چل، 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 بارش سپیڈ نال ہی وی مرشد۔ ویندا، ویندا، ویندا۔ ارد گرد ݙیکھو، سارے جانور ہی جانور ہن۔ پہلے آ ڳئے ہن ارمان، جوانی ڈھل ڳئی اے۔ اساں ایویں نساں جیویں ون فائیو دے ڈالے آ ڳئے۔ ویور، ماما مادہ ابو کوں شکایتاں لیندا کھڑے، ڄل کے تہاکوں میں لائیو سݨیناں، تہاکوں یاد ہوسی پیا، انہاں نے ساݙے پچھے کتے لائے ہن کل، اساں انہاں کوں کتی دے ݙودھ آلی چاہ پلا ݙتی ہے، تے ہݨ ابو کوں شکایتاں لیندے کھڑن۔ کتی والا کھیر پلانے گا، چاہ پلانے گا، ڳالھ۔ اچھا، زیادتی کیتی نے۔ تساں کوں نہیں پتہ لڳدا بھئی کس دا کھیر ہے، بھئی تساں ایݙے ٻاہر۔ چاچا جی، میں رینڈم میں چاہ دے سا، چاہ پیتی ہے، بریانی کھادی ہے۔ تسی چھوڑو۔ ابو جی، پہل انہاں کیتی ہے، ڳالھ سݨو، انہاں ساکوں دعوت ݙتی اپݨے گھر، اساں انہاں دے جلے گھر پہنچے نا، کیا کیتا ہے؟ انہاں سائی ساݙے پچھوں کتے لائن۔ ٹھیک ہے، خدا دی قسم ہے، ویڈیو ہوݨے دی کہ بات تاں الٹی آندی ہے، اللہ دی قسم۔ الٹی آندی جیڑھی ہماری ڄنگھ بھنی ڳئے اتھاں۔ کتے دا بدلہ۔ ابو جی، اساں انہاں ساݙے پچھوں کتے لائن نا، کل اساں جیڑھا نا اویس دی کتی ویائی پئی، اساں اوندا ݙودھ ݙو کے انہاں ݙوہیں کوں چاہ پلا ݙتی ہے۔ اچھا، انہاں ݙودھ چاہ پی گھدی ہے، انہاں کوں اس ٹائم نہیں پتہ لڳا۔ او۔ ہاں جی۔ او، ویڈیو ݙیکھ کے۔ ویڈیو ݙیکھ کے میں خدا میرے کوں بات تاں نہیں کھڑے یار اڄ۔ کتے والی فیلنگ آندی کھڑی ہے نا۔ ݙکھائے ہݨے تھوڑی دیر بعد بھونکݨ پئے ویسی ہݨے۔ کیونکہ ݙودھ پیتی ہوندا نا کتی دا، تازی ویائی ہوئی کتی ہے۔ اکٹھے ڳئے نا، ونڄ کے رستے ہک ݙو بندے بھونکݨ پئے۔ تہاݙا حال ہے برابر۔ ہاں، برابر ہے۔ شاباش استاد۔ کیونکہ ابو پہل انہاں کیتی ہے، پہل انہاں کیتی ہے۔ انہاں دا کھیر پلائے۔ زندگی کیتی وفا۔ ہاں۔ اے تاکوں اوپن چیلنج کر کے آکھے ونڄے، اساں اڄ تک کہیں کوں نہیں آکھا۔ ٹھیک ہے، ݙیہاڑاں کڈھ ونڄ، ترائے جے تریجھی چوتھی ݙیہاڑ تک جے اساں پور نہ چاؤں تاں ڳالھ کریں۔ امان، امان، پور چیسوں توں، ورے توں پور چاوݨ والا توں۔ ہاں، ورے توں پور چاوݨ والا۔ اچھا، آپس دی ڳالھ ہے، چلو تاں ٹھیک ہے، تساں ساݙے پچھوں کتے لائے، اساں تاں کتی دا کھیر پلا ݙتا۔ ڳالھ کوں سمجھو، ہݨ کتے والی فیلنگ آندی پئی ہے، ایندے جو کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، پی گھدا، اساں پی گھدا نا۔ نہیں، نہیں، انج کتے والی فیلنگ آوے تاں کرن والی بھونکدا ودا ہووے۔ نہیں، نہیں۔ تساں بھونکݨے تساں ہے۔ ہاؤ، ہاؤ کرو۔ نہیں، آپس دی ڳالھ، ایندا تاں منہ واقعی کتے والا تھی ڳئے۔ تے کوئی نہیں، کوئی نہیں، آکھو۔ چلو کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، اڄ میں ذرا سفر تے ویندا پیا، والا نہیں، اے کݙے ویسن؟ اساں ہی سفر تے ونڄ۔ اے چس نہیں ہے ویڈیو دی جیڑھا ایکوں کتی والے کھیر دی چاہ پلائے، لیکن کتی والے کھیر نے اللہ دی قسم انہاں دے شکلاں چینج کر ݙتے، لیکن صحت کیویں تھی ڳئی؟ تو، تو، تو۔ اُݙے ݙیکھ، کتے دی کر پوچھڑ مریندا ویندی، او۔ پوچھڑ مریندا ویندی۔ اُݙے ݙیکھو، اے پیا سی۔ آؤ، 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 آؤ۔ چلو، کوئی نہیں، ٹھیک ہے، اساں تاں پی گھدے۔ تساں چوری ساکوں ݙسو تاں، چوری ݙسوں کیوں؟ تساں تاں انہاں آکھے چاہ ڳڑ والی ہووے، ڳڑ والی چاہ۔ لوسی بندے ہوندے ہن جتنے تساں لوسی ہو، خدا دی قسم۔ ڳڑ والی چاہ ہووے، ڳڑ والی۔ اڳے انہاں ویور ساکوں ٻہوں خراب کیتا ہویا۔ لیکن واللہ ساݙا ہݨ اپݨا ہاں ٹھر ڳئے، قسم خدا دی۔ کالی کتی دا ݙودھ۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ کن کپی کتی۔ کن کپی کتی، اور انہاں ݙوہیں کوں کتیاں والی فیلنگ آندی پئی ہے۔ سامݨے ساݙا ٹھیکیدار صاحب آ ڳئے، ایکوں اساں پک کرݨ ایندے محلے دے وچ پہنچے ہیں۔ چل بے اوکوں اڳوں ٻہݨ ݙے ذرا ٹھیکیدار کوں، ریسپیکٹڈ بھائی ہے ساݙا۔ ہیں؟ سدھی ڳالھ، رستہ ݙسے۔ توں تلے لہہ نا، توں پچھوں ٻہہ نا، توں رستے کوں چھوڑ ݙے، توں ٻہہ ونڄ چپ کر کے۔ آؤ سلیم بھائی، ٻہو، بسم اللہ کرو۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے، فٹ ہے، مزاج سے ٹھیک ہے؟ گڈ مارننگ تھی ڳیا تہاکوں۔ اڄ بھائی جان ہک جاہ تے نا ساݙا ہک پراݨا دوست ہے پیا، دلدار سویا صاحب، شوکت سہو صاحب۔ اچھا، اچھا۔ اڄ توں 8، 10 سال پہلے میں انہاں دے گھر ڳیا ہمی دعوت کھاوݨ۔ ویور، تہاکوں یاد ہوسی پیا، میں نا تہاکوں اڄ توں تھوڑا عرصہ پہلے انہاں دا ہک ویڈیو کلپ ݙکھایا ہئی، پراݨا 8 سال پہلے دا۔ ذرا تساں کلپ ݙیکھو۔ ستاوینا، کمایا یاد آوینا، کمایا یاد آوینا۔ جی اور ݙیکھ گھدا وے، اے ٻہوں پراݨے دوست ہن پئے، مطلب اے میرے سٹرگل ٹائم دے دوست ہن پئے۔ اڄ ولا میکوں انوائٹ کیتے پن اپݨے کولوں تے میکوں ڳئے رستہ بھل، کیونکہ 8 سال پہلے انہاں دے گھر ڳیا ہمی تے ول میں ڳیا کوئی نہیں۔ انہاں نے علی کوں کال دے اتے سمجھائے، تے علی کوں رستہ ٻیٹھے ولا بھلا۔ میں آکھیا میرا پتر اگر توں رستہ بھل ڳیا ہو تاں میرا چن اڄ دی شام دی روٹی علی توں کھویسیں۔ اور اساں رستہ ݙسݨا وی کوئی نہیں، دوبارہ انہاں کال ہی نہیں کرنی۔ اوکے، اوکے، جل توں۔ ٹھیک ہے؟ انہاں دے گھر سدھا گھن ڳیوں تاں کوئی روٹی نہیں۔ ٹھیک ہے؟ او بٹیرے پکائی پن، بٹیرے کھاسوں۔ بلکہ انہاں دے گھر میں گھن ڳیوں، تساں نہ کھاسو، میں کھاساں۔ ہاں، تیکوں معافی ہوسی جیڑھی ملتان تیکوں معافی ہوسی تاں اساں کیوں نہ کھاسوں؟ او ساݙی تاں دعوت ہے۔ ہیں؟ ہاں جی۔ ہاں، ہاں۔ اچھا، ایندا مطلب رستہ میں گنج لونا ہے۔ جی ہاں، رستہ توں سݨی بیٹھا ہے۔ جلو، جلو، جلو۔ بسم اللہ، ہݨ چپ کر ڄلدے پئے ویور، تقریباً ادھے گھنٹے دا سفر ہے پیا، اتھوں اڳاں ولا اساں ویݨے سے شاپنگ کرݨ، اور بڑی ضروری شاپنگ ہے پئی، لکھاں روپے دی اڄ وی، او وی تہاکوں ݙکھینے ہیں ڄل کے انشاءاللہ۔ او حاجی صاحب، اتھوں مڑنا کو حاجی صاحب۔ کتھوں، کتھوں؟ او یار، اڳوں اتھوں مڑنا، بورڈ کوں، اللہ دا بندہ۔ سڄا کھٻا؟ او یار، او ایݙے مڑنا ہے، کھٻے تے۔ کھٻے تے، اوکے جی، کھٻے تے مڑ ڳئے۔ اڳوں جتھوں جتھوں مڑنا ہووے، ڄل کے ݙسیندا ڄل۔ کتھائیں رستہ بھلوں، غلط تھیوں تے تیݙے تے پنشمنٹ آ ویسی۔ کوئی ڳالھ نہیں، پنشمنٹ۔ ایچ این فوڈ دی پنشمنٹ آ۔ ہاں جی، اڄ پنشمنٹ نہ تاں ایسی اوکھی پنشمنٹ آ، ساری زندگی یاد رکھے۔ اڳوں ہک سڑک سدھی ویندی پئی، ہک کھٻے تے ویندی پئی۔ کھٻے تے ڄلو پئے۔ کھٻے تے؟ جی، جی، کھٻے تے۔ سوچ کے ݙسیندا، علیا بھل ڳیو سے تے مر ویسے اڄ توں۔ میکوں اپݨے پیسے کوڑے کائنی جو 40، 50 ہزار دی روٹی ہے۔ سݨ، پٹرول ہے بڑا مہنگا۔ جیڑھا اے ساݙے کول فالتو چکر لڳسن، او وی ایندے کھاتے۔ اور او وی 10 گنا، 10 گنا۔ 10 گنا۔ پتہ ہے روٹی۔ ڄلدے پئے، ہݨ سدھے ڄلوں پئے نا بھائی جان؟ جی، جی، استاد جی، ڄلو پئے۔ اوکے، ڄلدے پئے، سدھے ڄلدے پئے۔ اڳوں سڄے تے موڑ آندی پئی، او مڑ ڄلو۔ اوکے، آؤ جی، سڄے تے مڑ ڳئے۔ توں دعا کر تیکوں رستہ سدھا سدھا آ ونڄے۔ اچھا، جݙے کیمرہ آن ہووے نا، تاں ایکوں سڄے کھٻے دا پتہ لڳدا ہے۔ ہاں، آف کیمرہ تاں ساکوں ایکوں سڄا کھٻا بھل ویندا ولا۔ اوئے، مڈل سکول کتھے اڳاں نکڑے؟ ہیں؟ اڳوں سکول آوݨا نہیں روڈ اتے؟ اڳاں سکول کوئی نہیں؟ نہیں، اڳاں کائنی۔ ہاں۔ کیڑھے سکول ویندے پئے، اوندا ناں؟ سوئے دا گھر کیڑھا ہے؟ پتہ ہی نہیں۔ ہک منٹ، ہک منٹ جی، سکول دا ناں علی کولوں پچھو۔ ہاں، سوئے دا گھر دا پچھو، سوئے دا۔ دلدار سویا شوق سو ہوݨی دا۔ دلدار۔ اڳاں ہے؟ بس ڄلو پئے، ڄلو پئے یار، ڄلو، میکوں پتہ ہے، میں تاں کیا ڄلو۔ اڳوں ہک بورڈ لڳا کھڑا ہوسی۔ نہ، نہ، اڳاں نہ ݙسو۔ نہیں، نہیں، پچھݨ ݙے، پچھݨ ݙے۔ اے تاں بھل ڳیا نا، اے تاں بھل ڳیا بھائی جان۔ میں بھل ڳیا، واہ بھائی واہ۔ اچھا، اڳاں ݙس کیا رستہ ہے؟ کیا رستہ ہے؟ سدھی سڑک کیتی ونڄے، بورڈ لڳا کھڑا ہوسی۔ اوں تے اڳوں ہک دکان آسی، اوہی دکان کول پہنچائے۔ اوہی دا چاچا لڳدا ہے۔ اوکے، اوکے، ٹھیک ہے، چلو، میں ڳیا، میں تیں آکھے سکول ڳولیندے پئے، سکول، ایں آکھے اڳاں ہے، اوں آکھے پچھے ہے۔ آکھے نہیں، پچھے جو کہ انہاں دا سکول مک ڳئے۔ ایں آکھے او سکول کائنی، او ٻیا سکول ہے۔ او ٻیا سکول ہے، کوئی مڈل سکول ہے، چلو پئے۔ چلو، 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 کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ حالے تے تلی ہیلپ تھی ڳئی نا، چھوہراں نے، ٻالاں نے ݙس ݙتا ہے۔ کوئی ڳالھ۔ اڳاں اساں کہیں دے کولوں پچھݨ ہی نہیں ݙیوݨا۔ نہیں، ٹھیک نہیں؟ ٹھیک ہے، بالکل۔ کیوں نہیں پچھݨ ݙیوݨا ہے یار بندہ؟ اساں دا پچھݨ کیوں، میں تیرے یار، میں بھل ویندے تے میں والی انسان ہاں۔ توں من میں نہ بھل ڳیا۔ میں بھلا کونی، حالی ڄلو پئے۔ او سامݨے بورڈ آ ڳئی، علیا بچ ڳئے توں، بچ ڳئے۔ میں ڳیا نا تیرے نال پچھلے دفعہ۔ اچھا، میں آکھیا رستہ بھل ڳیا سی، لیکن تیری قسمت وݙی چنڳی ہوئی، رستہ تو۔ کتھے ویݨا، بورڈ تے چلو۔ اوئے، اڳلا بورڈ، اوئے، اے بورڈ نہیں، او اڳلا ݙیکھو۔ بس اے میں ساݙے بورڈ تے آ ڳئے تے انہاں دے گھر آ ڳئے، مطلب اڄ علی بچ ڳئے۔ 8 سال پہلے دا رستہ ویور علی کوں یاد ودے، میں تاں کہ بھل ڳیا سی، تاں ول میں ایندے نال لئیے۔ لیکن تھوڑی جہی چیٹنگ کیتی اس ویلے ٻالاں کوں رستہ پچھیا سی نا۔ یادداشت کمال ہے علی دی۔ کھٻے تے مڑنا حاجی صاحب، کھٻے تے۔ او چھوہر آیا۔ او چھوہر کوں چھوڑ، میں گھر ڄاݨا۔ اچھا۔ ہاں، ہݨ تاں اڳوں سیاݨا تھی ویسے، اڳوں چھوہر جو آ ڳئے۔ چلو بہرکیف، من وینے بھائی جان، علی اڄ دی جیڑھا نا او جت ڳئے۔ ٹھیک ہے، لیکن تھوڑی جہی چیٹنگ کیتی ہے، اس وجہ چھوہراں کنے پچھے سی رستہ۔ چلو کوئی ڳالھ نہیں، اتنی تاں بخش ݙینے۔ السلام علیکم شوکت سہو صاحب، کیا حال ہے بھائی جان؟ 8 سالاں بعد اڄ ولا اسے جاہ تے آ ڳیا نا۔ اوکے، جتھوں ٹریا سے، جتھوں ڳیا سے، ولا اوہی جاہ تے ول آئے، ماشاءاللہ۔ سویا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ کیا حال ہے سائیں؟ توں وݙا جوان تھی ڳئے۔ اساں انہاں تیری ویڈیو ݙیہدے بیٹھے ہاسے۔ پچھاݨ ڳئے بھائی؟ ہاں، پچھاݨ ڳئے بھائی۔ السلام علیکم سائیں۔ اے سویا ہے؟ جی۔ ماشاءاللہ۔ کیا حال ہے؟ اے ٹھیک ہو؟ خیر ہے سائیں؟ اے اوہا کوٹھی ہے تے جتھاں پہلے بیٹھے ہاسے۔ جیڑھا نمبر مشہور تھیا۔ ہاں، اے تھوڑا جیہا ہکو فرق ہے، اوندی دیوار دے اتے سائیڈاں تے اتھاں نمبر لکھے ہوئے ہن۔ کھڑا ویور میں تاں ݙکھاواں۔ اوندے نال اس جگہ تے، اس جگہ تے نمبر لکھے ہن۔ نمبر نہیں، بندے کال کرن۔ نمبر نہیں ݙکھاوݨا؟ نہ۔ اڳے کالاں کیتے نے۔ کالاں ویلے ہوندے پئے، کالاں سݨی رہیا کرو، مفتاں والے ہوندے سارے میرے ویور۔ اچھا، میں کن چ آ کے آہدے نمبر نہ ݙکھا، میرے ویور کال کرن۔ ہک بندہ لکھی پیا، اے آہدے، اے جیڑھا ٻڈھا بیٹھے تے چپ کیتے، خاموش تھی بیٹھے، تاں پر اے ویڈیو چ۔ ہاں ویور، اوندے چ ہک ریزن ہے پیا، کہیں حالے تک پچھاݨی کوئی نہیں۔ میں تاں آکھیا نا، میں کہ ہک ریزن ہے، ݙسو میں کیڑھی ریزن ہے جیندے وجہ توں اساں او ویڈیو اپلوڈ نہیں کیتی۔ تو کافی سارے ویوراں نے حالے تک پہچاݨی کونی ریزن نا۔ ایویں نا؟ جی، بالکل۔ ایویں نا ڳالھ۔ ایویں ڳالھ۔ سب توں پہلے ہی بھائی جان آ چکا ٹیبل اتے وی آئی پی کھاݨا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور، اتفاق ایسا کمال ہے پیا، ماشاءاللہ۔ اڄ توں 8 سال پہلے جݙݨ میں ایں کوٹھی دے اُتے انہاں دے کولوں آیا ہامی کھانا کھا کے تے اساں سنگنگ کیتی ہاسے، اس بھائی نے گانے ڳائے ہن۔ گانے سݨ کے جوں ہی اساں فری تھی کے گھر دو روانہ تھیوݨ لڳے ہاسے تے ٻاہروں بارش آ ڳئی۔ تے اڄ حالے سنگنگ شروع نہیں کیتی اساں، لیکن اس توں پہلے بارش آ ڳئی، لیکن بارش آئی لازمی۔ یاد ہے ڳالھ؟ ایویں آئی ہے۔ ایہا موسم ہی ہے، کݨکاں ایہا موسم ہے، کݨکاں کپینیاں پیاں۔ ایندا مطلب ہے کہ ساݙی تہاݙی محبت مخلص ہے۔ ایویں نا، خالص محبت ہے۔ محبت ہے، تاں آئے کھڑے وے۔ جی ہاں، الحمدللہ۔ بارش رکی ہے، بارش رکݨ دے بعد بھائی جان ایݙو ہارمونیم آ چکے، طبلہ نواز آ چکے، ساݙا سنگر دلدار سویا صاحب آ چکے ہیں۔ میں آکھیا یار اتنے عرصے دے بعد ملاقات تھئی ہے، ول گانا نہ سݨے چس نہ آسی۔ ایݙو گرما گرم چائے وی آ چکی ہے۔ ہائے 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 ہائے، وے سویا برادری تہاݙیاں محبتاں۔ ایݙو سو صاحب، اللہ ذال ݙیوے تہاکوں۔ بچہ، بچہ۔ ہیں؟ او کیا دے؟ ٻال بچے نال والی ہے۔ اساں یار دیوانے تھل دے ہیں۔ واہ، تھل دے وچ ٻیٹھے ہیں تے اساں یار دیوانے تھل دے ہیں۔ ودے پھردے ہیں تھل، تھل وسدا رہے۔ واہ، واہ۔ اٹھے مینہ تے تھل ہے موجاں وچ، بندہ آوے اڄ کل تھل وسدا رہے۔ واہ سائیں واہ۔ لجپال تھلوچی تھل دے ہن۔ واہ سائیں واہ۔ ویندے ڳل دے ڳل تھل وسدا رہے۔ ہاں۔ ساݙا یار جو باشو تھل وسدا اے، ساکوں بھاندے تھل، تھل وسدا رہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایندا ناں کیا ہے؟ کھاری باشو تے دانو۔ دانو۔ ہاں، آئی نا کھاری۔ او نہیں دیا ہے۔ ملک صاحب، ملک صاحب، او تے میرے والد ہے۔ جیویں الٹا پیندے شور وے، چوک منڈے تے کھڈا لڳا ویندے یار لاہور وے۔ چوک منڈے تے سݙا لڳا ویندے یار لاہور وے۔ واہ واہ، واہ واہ۔ ساݙا شہر چوک منڈے ویور اور چوک منڈے دے اُتے گانا لکھیا ڳیا، ماشاءاللہ۔ تیکوں ہر کوئی یار سݙیندا ہے، تیکوں اپݨے کول ٻلھیندا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تیکوں ہر کوئی یار سݙیندا ہے، تیکوں اپݨے کول ٻلھیندا ہے، تیکوں اپݨے کول ٻلھیندا ہے۔ تیݙا اڄ کل سئیں ہے دور وے، چوک منڈے تے سݙا لڳا ویندے یار لاہور وے۔ چتے پتر، بارش سامݨے، او سامݨے نظر آندی کھڑی وے ویور۔ تھل دے وچ نا ایہو چس ہے پئی کہ اتھاں بارش دوروں آندی نظر آندی ہے۔ اے فنی بڑا بݨسی، سوہݨے بے اعتبار اٹھ ڳیا۔ او بارش آ ڳئی وے، آ ڳئی وے۔ کھڑے میں جتی بوٹ پا لواں۔ چل بھائی، چل، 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 چل۔ بارش سپیڈ نال ہی وی مرشد۔ ویندا، ویندا، ویندا۔ سپیڈ نال، سپیڈ نال۔ مرشد، بارش آ ڳئی بڑی تیز، اور سامݨے تیز بارش نظر ہی آندی پئی ہے۔ سپیڈ لا بڑے، سپیڈ لا۔ او تہاݙی خیر، بڑی تیز بارش ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہاں، ہائی صاحب۔ میں تاں زیادہ بیٹھا ہوں۔ ہاں، علی عمر آہدا بیٹھے تیز بارش۔ اچھا، دوروں بارش واقعی نظر آندی پئی آوے نا۔ اساں ایویں نساں جیویں ون فائیو دے ڈالے آ ڳئے۔ بارش ہے۔ ہے نا؟ بہت زیادہ بارش۔ ملیریا بڑی بارش ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ویور، سامݨے نہ ݙیکھو، او سامݨے ݙیکھو، سامݨے کتنی تیز بارش ہے۔ وائٹ وائٹ سامݨے نظر آندے پئے نا، اے بدل نما، اے بدل نہیں، اے بارش ہے۔ بارش تقریباً ادھا کلومیٹر دور ہے۔ انہاں نے دوروں ݙیکھ کے ݙس ݙتے بارش آ ڳئی۔ ہوئے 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 ہوئے۔ ہائے ہائے ہائے۔ سویا صاحب، سو صاحب، جݙاں نہیں تہاݙے کول آنے، بارش وݙی وسدی ہے۔ دروازہ بند کیتی کھڑے کیونکہ بارش ساری اندر آندی ہے۔ اساں اس ٹائم تھل دے وچ موجود ہیں تے تھل دے رونقاں اپݨا، جیویں کہ روہی دی رونق اپݨی ہوندی ہے نا، ایویں تھل دی رونق ہی اپݨی ہوندی ہے۔ اور تھل تاں ول تھل ہے نا سائیں۔ تھل دے سونے دا محل۔ ہائے۔ او اتھاں گانا چاہندے پئے ہاسے چنڳا بھلا۔ سارا بول ترٹ ڳئے۔ ساکوں او پتہ لڳے ساݙا گلوکار پیٹی چاندا تے اڳوں۔ اساں کہ پتہ نہیں ون فائیو دا ڈالا آ ڳئے۔ یار چیک کرو کتنی تیز بارش ہے، شدید قسم دی بارش ہے، شدید۔ میں اس سیزن وچ اتنی تیز بارش نہیں ݙٹھی جیویں اڄ آندی پئی ہے۔ توبہ، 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 توبہ۔ ݙیکھو، بالکل وائٹ تھی ڳئے سامݨے نظام۔ ہوا ہے اصل وچ زیادہ۔ ہے نا؟ تیز ہوا ہے۔ تیز ہوا ہے، ٻہوں تیز ہوا ہے۔ کھا ڳئے ہن ارمان، جوانی ڈھل ڳئی اے۔ کھا ڳئے ہن ارمان، جوانی ڈھل ڳئی اے۔ تانگھ تیݙے وچ خان، جوانی ڈھل ڳئی اے۔ کھا ڳئے ہن ارمان، جوانی ڈھل ڳئی اے۔ ہائے، ہائے، کھا ڳئے ہن ارمان، جوانی ڈھل ڳئی اے۔ آہدا ہاویں چھوڑ نہ ویساں، قسماں چیندا مارکا ٻہوں شکریہ، ٹائم ݙتا وے اور بڑے عرصے دے بعد اڄ پراݨیاں یاداں تازہ کیتے سے، پراݨی گپ شپ لئی سے، چس آ ڳئی ہے۔ زندگی دا پتہ کونی کتھاں مک ونڄے سائیں۔ سب پتہ لڳدا، او 2018 ہے۔ ہاں، اساݙے او تعلقات او پراݨے، زندگی رہی تاں انشاءاللہ۔ جیندے رہسو تاں ملاقات تھیندی ہے۔ ٻہوں مہربانی۔ سہو صاحب، اللہ وسدا رکھے تہاکوں، جیو انشاءاللہ۔ ساریاں کوں سلام تھی ڳیا بھائی جان، ساریاں کوں مولوی صاحب، بہت شکریہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄݨے ویس، ونڄݨے ویس، ونڄݨے ویس۔ ہیں، تیکوں سنڄاݨی کھڑا ملیر، سنڄاݨی کھڑا۔ توں یار ہے میݙا، ہیں، پراݨا ہی۔ ہاں، جیندا رہسیں، اکمل کوں سلام ݙیویں چا۔ ویور، بڑی رونق لئی سے پراݨے دوستاں نال۔ اڄ توں 8 سال پراݨیاں یاداں تازہ کیتی ٻیٹھے ہاسے، انہاں نال محبتاں ونڈایاں ہاسے اور ولا اڄ ونڈائے سے۔ کیویں لڳیاں تہاکوں محبتاں یاداں؟ ݙسائے ذرا کمنٹ وچ۔ ہݨ اساں روانہ تھیندے پئے سدھا ملتان دی طرف۔ اتھوں تھل دے وچ موجود نا، تھل دے وچ کݨک ساری کڈھ کے تے لوگ جیڑھا نا انہاں کوں شہراں دی طرف نیندے پئن ویچݨ واسطے۔ اللہ پاک ساریاں کوں روزی رزق ݙیوے، اللہ پاک ساکوں روزی رزق ݙیوے، آمین۔ ہاں، شریف پور، شریف پور۔ ہاں، شریف پور۔ وعلیکم السلام۔ فائنلی ویور، 1 گھنٹہ سفر کرݨ دے بعد ملتان شہر دے وچ ہک جگہ تے پہنچے، جتھاں ارد گرد ݙیکھو سارے جانور ہی جانور ہن پئے، لیکن اساکوں پسند ہے پیا اے آلا باز، اور اے جتنے وی جانور کھڑے ٹوٹلی آرٹیفیشل ہن پئے، اے گھراں واسطے لاوݨ کیتے۔ ایݙے ݙیکھو، اے پلاسٹک دا ہے نا، فیبرک دا ہے، اور اے سامݨے لڳا کھڑے باز، ساکوں چاہیدا اے باز دیرے دے اتے لاوݨ کیتے۔ ایں باز دا ڄل کے پرائس پچھدے ہیں بھئی اے باز ساکوں کتنے دا ملسی، اور تقریباً ایندی سائز کیا ہے بھائی جان؟ 4-5 فٹ ہوسی نا؟ 6 فٹ دا ہے۔ 6 فٹ دا ہے۔ چلو ایندی پرائس پتہ کرینے۔ اے شیر دی مچھ دا وال پٹ لیا ہے۔ اے سامݨے والے شیر دی؟ ہاں۔ چند شیر کوڑی اچ ڳیا نا، ول شیر انج جا توں وال پٹیسی جی توں سوچ نہ سڳسیں۔ اے ݙیکھو نا بات تساں، اے اساں اپݨے نال ہی اے شیر رکھیا ہے۔ ہاں، ساݙا شیر گنجا ہے پیا اصل تے نا۔ روز وال پٹی رکھدے، ایندے وال پٹی۔ اے غربت والا شیر ہے پیا۔ اتھاں تاں کوئی بندہ نظر نہیں آندا پیا جیندے کولوں اساں ریٹ شیٹ پچھوں۔ ایݙوں نکے نکے باز وی کھڑن تھئے، ݙیکھو اے چھوٹا سائز ہے، لیکن ساکوں او وݙا سائز پسند ہے جیڑھا اتھاں پیا ہے۔ کیا خیال ہے، او صحیح نہیں باز؟ بالکل، ہاں جی، او ٹھیک ہے، اوہی لڳسی۔ کیونکہ تہاݙے سامݨے الحمدللہ ایݙا خوبصورت سارا ڈیرہ ہے پیا، خوبصورت ڈیرے دی اونچائی دے اتے، ٹاپ they اتے اگر باز لڳا کھڑا ہووے نا، ہائے ہائے، بݨ لک ویسی مرشد۔ آف کیمرہ ویور، اتھاں ہک انہاں دا اونر آ ڳئے، بندہ جیندا او فیکٹری ہئی پئی۔ اساں اوندے کولوں آف کیمرہ ریٹ وغیرہ پچھیا سے، جیڑھا باز ساکوں پسند ہے اوندی پرائس ݙسی ہے 75,000 روپے، جبکہ اساں سمجھی ودے ہاسے اے زیادہ زیادہ 15-20 ہزار تک اے مل ویسن، لیکن ریٹ ساݙی لمٹ توں مطلب کافی زیادہ اتے ہن پئے۔ خیر، اساں آکھیا چلو پہلے ڄل کے نا کہیں ٻئی دکان تے پتہ کرینے، مارکیٹ دیاں کوئی ݙو ترے دکاناں پھردے ہیں نا، اس توں بعد ساکوں کنفرم تھیسی کہ بھئی اے کتنے دا ہووݨا چاہیدا اور ساکوں کتنے دا گھنݨا چاہیدا ہے۔ تاں خیر، پہلی the rate ساکوں 75,000 ملا ہے اور کافی وݙا سائز I پیا، اور اس توں بعد ہݨ اساں ڄلدے پئے ٻئی دکان تے، سوری، فیکٹری دے وچ، اتھوں ریٹ پتہ کرینے۔ ویور، رش اتنا زیادہ ہے پیا مرشد کہ تقریباً ادھے گھنٹے توں اسے لائن دے وچ ودے ہیں اتھے۔ بارش دی وجہ توں نا ٻہوں زیادہ رش ہے پیا، ٹریفک اتنی زیادہ سلو ہے نا، تے حالے اساں باز دے نال نال پینٹ ہی گھنݨا سے۔ بالکل۔ تے میکوں لڳدا ہے کہ بجائے اساں پہلے باز دے کولوں ونڄݨ دے نا، مین زیادہ ضروری آئٹم ہے پیا ساݙا پینٹ۔ پینٹ، دکاناں بند تھی ویسن نا۔ دکاناں بند تھی ویسن، سب توں پہلے پینٹ والے کناں لڳے جلوں۔ جی، پینٹ والے۔ نہ تاں اے جیڑھے باز والے ہن پئے، انہاں کوں بعد وچ اساں گھن سڳدے، اوندے بغیر گزارا چل سڳدا، لیٹ وی تھی سڳدا ہے، چل سڳدا ہے۔ دوبارہ وی چکر لا گھنسوں، لیکن اے پینٹ زیادہ ضروری ہے جیندے واسطے آئے ہیں۔ ہاں، سپیشل ساݙا ملتان وچ آوݨ دا مقصد ساݙا پینٹ ہے پیا، تاکہ ساݙے ڈیرے کوں پینٹ اور لک شک چینج تھیوے۔ تاں سب توں پہلے اݙے ہی ڄلدے ہیں، کنوں رش کنوں نکلوں تاں بھائی جان دعا کرو، ادھے گھنٹے پھسے ہی رش وچ ودے۔ بچ ڳئے، بچ ڳئے، بچ ڳئے۔ گݙی ٹورو تاں کہیں نہ کہیں دے اتے پاݨی ویندا ہے۔ نہ ٹورو۔ میں سائیں مجال ہے، نوکر سائیں مولیا تیرے نوکر ودے ہیں۔ بغیر تنخواہ دے مولیا۔ السلام علیکم حافظ صاحب، بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو سر؟ مزاج سے ٹھیک ہے؟ گھر بار سب خیریت ہے؟ آؤ جی۔ ویور تہاکوں پتہ ساݙے گھر، ساݙا ڈیرہ، جتنا وی پینٹ والا کم ہے نا بھائی، اتھاں سارا تھیا کھڑے سن ریکس، اور سن ریکس اتھوں حافظ صاحب دے کولوں ویندا ہوندا ہے، اور اڄ وی انہیں دے کولوں چاوݨ آئے کھڑے بھائی جان۔ جی جی، جلو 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 جلو۔ میرے کولوں تے ہالے کم چلدے پن کنسٹرکشن دے، کھالے شالے بݨدے پن۔ ہک تاں بارش آئی پئی ہے، تقریباً ادھا گھنٹہ 45 منٹ مزید ویٹ کیتا تے پہنچے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے سر؟ ٹھیک ہو سر؟ خیریت ہے؟ حافظ صاحب، ٻہو۔ بسم اللہ۔ او نہ، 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 ٻہو۔ ݙیکھو نا، اے تہاݙی سیٹ ہے بھائی جان۔ تہاݙی سیٹ ہے، بھلا اصل۔ اڄ اپݨے مال the rate ہی آپ لو ہے نا، اڄ۔ اے کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے، فٹ ہو، مزاج سے ٹھیک ہے؟ اے ساݙے ٹھیکیدار ہیں سائیں سلیم صاحب، ماشاءاللہ۔ میں آندے نال آکھیا، میں کہا ٹھیکیدار صاحب بڑے مشہور ہوئے بیٹھے۔ ہاں۔ فائنلی ویور، بل سارا لکھوا کے سامان سارا جیڑھا جیڑھا ساکوں چاہیدا ٹوٹل سارا لکھی بیٹھے ہیں۔ ٹوٹل ایݙو سامان دا بل بݨ چکا ہے 99,660 روپے۔ اے بھائی جان ساݙا اندازے مطابق گھدی وینے، جیڑھلے باقی کوئی مال کھٹسی ودھسی، او ول تہاکوں کال کریسوں ول۔ او تاں تہاکوں پتہ ہے، 1 گھنٹے دے وچ مال تہاݙے کول۔ انشاءاللہ، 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 تساں بھیج ݙیسو اور انشاءاللہ ڈیرہ سارا جیڑھا نا پینٹ کرݨا سامان کے شروع کریندے پئے۔ اچھا، اے جتنا سامان ہے تقریباً کتنے بالٹیاں بݨسن یا کتنے؟ اے بھائی تقریباً تہاݙے جیڑھے بݨدے پئن، اے 35 نگ بݨدے پئن، یعنی کہ 35 آکھ لو گتے ہر چیز سمیت 35 ہے۔ ایندا مطلب ہے کہ اے سامان اتنا زیادہ ہے کہ اساں گݙی اچ نہیں نے سڳدے۔ بالکل نہیں گݙی اچ۔ اے پرسوں آسی تہاݙے کولوں تاکہ بارش ہی نہ ہووے۔ کل بارش ہے تاکہ پرسوں والی وار تہاݙے کولوں ہوسی۔ اوکے، ول سارا بھجوا ݙیسو تساں، تھوڑی تکلیف کریسو۔ آپ آوے تو اگر حکم کرے تو۔ نہیں، نہیں، آپ تساں نہ آؤ، تساں بڑے بھائی وے۔ ایݙوں نکے نکے ٻال ہن، ساݙے ویور ہن جناب، مجھے جانتے ہو؟ جی۔ کون ہوں میں؟ ویلا منڈا۔ اوئے، میلا یا ویلا؟ ویلا۔ اوکے، thank you, بہت شکریہ، بہت شکریہ، thank you brother. وعلیکم السلام، کیسے؟ آپ کی ہم ہر ویڈیو دیکھتے ہیں۔ اچھا، کب سے دیکھ رہے ہو میری ویڈیو؟ کوئی دیکھ رہے ہیں، کوئی 1-2 سال ہو گئے ہیں۔ اچھا، یہ بتاؤ، اتنے عرصے سے میری ویڈیوز دیکھ رہے ہو، میرے جتنے ٹیم ممبر ہیں، سب سے فیورٹ آپ کا کریکٹر کون سا ہے ہماری ٹیم میں؟ اویس لشاری۔ اویس لشاری، اوئے، اویس لشاری اڄ ہے کوئی نا؟ لشاری ہے نا، لشاری ہمارا بھی پیارا دوست ہے نا۔ ٹھیک ہے بردر، بہت شکریہ۔ اور نکے، اوکے میری جان، یہ دانت کدھر گیا آپ کا؟ بھائی جان، آ چکے گرما گرم شاہی دال، مٹن، گرین فش۔ ہائے، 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 ساتھ گرین فش دے دیوانے ہیں پئے۔ اتے لیمو چھڑے گھندے ہیں۔ آہا ہا، ہائے، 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 ہائے۔ ایندے نال جیڑھا تاں مزہ بݨ ویندا لیمو نال۔ لیمو چھڑے کے نا مزہ ڈبل تھی ویندا۔ مشکل کھاندے تاں ساتھ بسم اللہ، تساں کھاؤ نہیں تاں کلے کلے آپ ہی کھا گھنو۔